Bonjour mes amis, vous allez bien? Moi ça va très bien. C'est Carole, votre prof de français. كتير محمسة لحلقتنا لليوم لأنه نحن بعدنا بالتيم دو لا ميزون. بعرف إنه كتار منكم كتير مبسوطين، كتير عم بيتعلموا وكتير عم بيستفيدوا لأنه الكلمات اللي عم نتعلمها بتشوفوها كل يوم. هي أغراض حواليكم بالمنزل. لا ميزون المنزل. شفنا عدة غرف واليوم رح نوصل لغرفة جديدة يلي هي غرفة الجلوس. حلقتنا لليوم بتحكي عن لا سال دو سيجور. تري بيان، كثير منكم مركزين كثير منيح معي. سيجور، سيجور يعني وين بقضي وقت، سيجورني يعني وين بقضي وقت. انتم وين بتقضوا وقت؟ ممكن تقعدوا بغرفتكم دون لا شامبر اكوشي، بس عشيه بس بدكم تحضروا تلفزيون، تنتقلوا كلكم سوا، كل العائله بتنتقل لغرفه الجلوس. بيكون فيها عاده دي فوتوي، دي كانابي كونفورتابل، يعني مريحين. في تلفزيون وبتجتمع العائلة، بتتناقش، بتحضر تلفزيون، بتعمل كتير أشياء. ممكن كمان يكون في بيبليوتيك أو كتب. تري بيان، أنا هلأ بدي أطلب منكم قبل ما نبدأ حلقتنا شوفوا شو حضرت لكم، حتنبسطوا كتير لأنه اليوم عنا نو مش أغنية، ستون إستوار، يعني هي قصة. اليوم رح أخبركم قصة. من خلال القصص يلي رح أخبركم إياها رح نسترجع بعض الكلمات يلي نحنا علمناها لهلا، وهيك منكون عم نتسلى بقصة فينا نخبرها لأخواتنا الصغار أو لأصدقائنا. جاهزين؟ قصتنا عنوانها ألان إي سا فامي. ألان هو صديقنا يلي تعرفنا عليه ببداية السيزون 4. إي يعني و، إي سا فامي يعني عائلته، العائلة تبع ألان. نحن حكينا عن العائلة، إذا بتتذكروا أعضاء اللي بتكون العائلة. رح نشوف شو بتحكي قصتنا. Aujourd'hui كلمة بدي اياكم تحفظوها كثير منيح. بنقلها un mot invariable. أو للكبار اللي أكثر كبار بنقلهم adverb، يعني كلمة ما بتتغير. ما بتتغير أبداً. ولا مرة ممكن حط لها اس، ولا مرة ممكن حط لها شيء ثاني. بتنكتب على طول بهيدي الطريقة. Aujourd'hui يعني اليوم. اليوم هي كلمة ما بتتغير، c'est un mot invariable. وفيكم تحفظوها مثل ما هي وعلى طول تكتبوها هيك. Aujourd'hui، ملوا بإصبعكم هيك لتتذكروا إنه اليوم. Aujourd'hui، فيرغول يعني فاصلة. Alain aide son papa. Alain يساعد والده، يعني عم بيساعد بيو. عشو عم بيساعده؟ Alain aide son papa à réparer. انتبهوا، je n'ai pas dit préparer. كتار منكم تذكروا كلمة préparer يعني تحضر. Maman prépare le café، تحضر القهوة. هو Alain aide son papa à réparer. Réparer يعني يصلح. À réparer la table، يعني عم بيصلحوا، عم بيصلحوا. كانت مكسورة يمكن هيدي الطاولة، عم بيصلحوها. À réparer la table de la salle à manger. عم بيصلحوا الطاولة تبع غرفة الطعام. رح ارجع عيد أول جملة. كل اللي قريته لهلا فورم اون سول فراز، جملة واحدة. ريغاردي سا كومونس افيك اون ماجوسكول. اون ا دي اوجوردي، اليوم. Alain aide، aide est un verbe، انتبهوا هو فعل. Alain aide هو يساعد son papa، son papa à lui. لو كان انا بيي كنت قلت mon papa. Son papa, donc Alain aide son papa à réparer, en bisalho, la table, كلمة table, طاولة, de la salle à manger, يعني الطاولة يلي موجودة بغرفة الطعام. On a mis un point. هلا بدنا ننتقل لجملة تانية. La deuxième phrase, sa sœur, sa يعني أخته إله، أخت مين؟ عم نحكي عن Alain أكيد. أخته لألان، فيرغول، بولين، فيرغول. يعني شقيقته فاصلة يلي اسمها بولين فاصلة، يعني هي ذاتها. أنا بدي أقول لكم شو اسمها أخته، فيني أقول سا سور فيرغول، بولين فيرغول. بدي أشوف شو عم تعمل بولين، كاسكال في بريبار. بريبار يعني تحضر. بريبار سيت ان فيرب. بريبار ان جاتو أو شوكولا، عم بتحضر حلوى، قالب حلوى. ان جاتو أو شوكولا يعني بالشوكولا. Dans la cuisine. Dans, شفناها كثير. On a dit c'est une préposition. Préposition. هي كلمة صغيرة بنحطها
لنعرف إذا بقلب الغرفة، فوق، تحت، كلمات منحطها قبل avant les noms communs. Donc dans la cuisine. Cuisine, très bien, هو المطبخ. إذا sa sœur يعني شقيقته لألان يلي اسمها بولين عم بتحضر elle prépare c'est un verbe un gâteau au chocolat. بدي أطلب منكم en français تلفظوا منيح كلمة chocolat. Chocolat. Un gâteau au chocolat dans la cuisine, يعني بالمطبخ. Point. صار عندي une deuxième phrase. Alors, je vais passer à la troisième phrase. Sa maman, يعني والدته, sa maman, أمه لألان, nettoie, يعني تنظف. Sa maman nettoie la salle de bain. Nettoie, يعني تنظف, الحمام, la salle de bain. Et j'ai mis un point. صار عندي trois phrases. Je passe à la dernière phrase, la quatrième phrase. Toute la famille, كل العائلة, toute يعني كلها, toute la famille est, est, كل الفامي, هي heureuse, est, هي مثل verb to be بالإنجليش. Toute la famille est سعيدة, heureuse يعني سعيدة, heureuse أكيد adjectif يعني صفة شفناها لما حكينا عن السنتيمون. Triste ou heureux, ils ont peut-être zakaro. Toute la famille est heureuse. Les elle est heureuse, mais elle est heureuse parce que j'ai dit la famille. Elle a et là. Quelle est la famille? Elle est saïde. Ou akid à la fin, vous voyez un point d'exclamation. Allez, mais ta'ajoub là, la n'abbir an el farah. Haïde, hi, ossetna. Osset, aïlit Alain, yel lion, hi, bet tahdid. Kchefna Alain, chou ambiam, mais qu'en ambi, saïd bayo, la isallah, la table. يلي هي الطاولة بغرفة الطعام لسال أمانجي شفنا أنه أخته بولين عم بتحضر جاتو elle prépare un gâteau au chocolat بالمطبخ dans la cuisine شفنا أمه sa maman عم بتنظف الحمام elle nettoie la salle de bain آخر شيء إنه كل العائلة سعيدة حبيتوا قصتنا أكيد رح تحبوها أكتر هلا لما تشوفوها رح نتوقف لتشوفوها وحأرجع لكم أكيد حضروا معكم ما تنسوا أبدا تحضروا الدفتر والقلم Aujourd'hui, Alain aide son papa à réparer la table de la salle à manger. Sa sœur Pauline prépare un gâteau au chocolat dans la cuisine. Sa maman nettoie la salle de bain. Toute la famille est heureuse. حبيتوا؟ حبيتوها للقصة؟ très bien. بوعدكم إنه كل فترة رح أقطع لكم قصة كتير حلوة بتتضمن كلمات عم نتعلمها. من هيك بدي إياكم دائما تراجعوا كل شيء عم نتعلمه. هلا صار وقت ننتقل لموضوعنا. notre thème الموضوع الكبير c'est la maison. بس حلقتنا لليوم بتحكي عن la salle de séjour. donc je vais écrire au tableau. écrivez sur votre cahier la maison. تنضلنا متذكرين إنه هيدا هو الموضوع. c'est notre thème. La maison. Au-dessous, je vais écrire la salle. La salle. Salat. La salle de séjour. Ghurfat al-julous. Séjour. Séjourner. J'ai min fa'al séjourner. Séjourner, yani a'ud. Séjour, yani wain b'addi waqti. La salle de séjour, yani ghurfat al-julous. مثل ما كنت عم بقول ببداية حلقتنا غرفة الجلوس بتكون عادة مخصصة للعائلة للماما والبابا وإذا ممكن كمان سي مون اونكل فيان شي نو مون اونكل يعني عمه أو خاله بتتذكرون اونكل ماترنيل باترنيل ما تانت ماترنيل باترنيل يعني خالته أو عمته ممكن كمان هول الأشخاص اللي كتير مقربين يزورونا ويقعدوا معنا دان لا سال دو سيجور بس عادة العائلة بتقعد بالسال دو سيجور عشية لتتناقش، لتحكي، لتحضر تلفزيون، ممكن يكون بابا عم بيقرا الجريدة، يلي سون جورنال،
مامان بهيدا الوقت يمكن عم تحضر بروجرام على التلفزيون، واذا عندكم اخوه صغار بدنا كمان فينا نعودهم انهم نقعدهم ونقرا معهم شي كتاب. دونك لا سال دو سيجور هلا بدنا نفوت عليها انا وياكم ونتخيل، تعالوا نتخيل سوا اون سال دو سيجور. شو معقول نلاقي؟ تو دابور اون فا تروفي كوم او سالون دي فوتوي، تري بيان، ضروري يكون عندنا دي فوتوي كونفورتابل. دونك جو في اكريغ ان فوتوي كونفورتابل. ان فوتوي، ان فوتوي كونفورتابل. كونفورتابل. J'ai écrit un. Cela montre que c'est un nom masculin singulier. Un fauteuil. Vous savez qu'on met avec le mot fauteuil. Confortable est un adjectif. يعني صفة. Confortable يعني مريح. لازم يكونوا الكنبيات مريحين تنقدر نقضي وقت طويل عليهم. Un fauteuil confortable. On va écrire, on va transformer, on va passer du singulier au pluriel. تعالوا أنا وياكم نحول هذا الجروب نومينال. هالمجموعة لثلاث كلمات au pluriel. Un devient des. Très bien. Des. Fauteuil. Fauteuil, أكيد بالبداية ما رح يتغير. أكيد أكيد رح يبقى مثل ما هو. بس شو بدي أزيد على؟ Qu'est-ce que je vais ajouter à la fin? Un S. بس يزيد بالآخر S. علامة إنه صار pluriel. Des fauteuils confortables. بدي أقول لكم شيء أصدقائي كمان. بخص الصفة، الصفة كمان أو بيان لادجيكتيف كمان إل ساكورد، يعني كيف يعني إل ساكورد؟ يعني إذا كان بلوريال مش بس الاسم بده يصير بلوريال، با سولمون لو نو، مي أوسي لادجيكتيف، يعني كمان الصفة. دي فوتوي كونفورتابل، وبدي ضلني على طول عم بتذكر أنا عم بكتب، كتبت دي فوتوي، إذا بدي أحط صفة وراها بدي ضلني مركز، إنه هلا بدي أحط أكيد صفة بالجمع. Au pluriel, des fauteuils confortables. Zakirkon confortable, yane mourir. Donc, un fauteuil confortable, des fauteuils confortables. Kenet, bihadik el halqa, el tilkon fauteuil, tesma ayem, canabeye. Canabeye, bel arabe, ça se dit en français, on dit c'est un canapé. Un canapé. Fini oul, un canapé confortable. Un canapé confortable. داكور؟ هلا بدنا نرجع نتذكر كمان، خلينا نرجع على سال دو سيجور ونرجع نتذكر نتخيل، شو بتلاقوا كمان؟ أكيد بتلاقوا مثل الصالون اون تابلو باس. تعالوا نتذكر مع بعضنا كومون إكخيغ اون تابلو باس. اون سي فيمينان. اون تابلو، تابلو إت أن نوم. اون تابلو باس. باس إت أن أدجيكتيف، صفة. سي أن جروب نومينال. Groupe nominal, une table, c'est un nom. Basse est un adjectif. Nom féminin, singulier. Très bien. Mouannath, moufrad. Une table basse. Akid, quel est le manézil? Fi, télévision. M't'oulou bil'arabe ou bil'français, télévision. Donc, on va écrire télévision. Anna b'd'ekdbo, la t't'allam ou t'rekzo mnih ala lafzo. En français, on dit une télé. Vision. La télévision. C'est féminin. Télévision. Ou peut-être les Français peuvent dire la télé. Mais là, ils disent télévision. La télé. Donc, une télé ou une télévision. On dit, je regarde mon programme préféré à la télévision. يعني أنا أتابع أو أشاهد برنامجي المفضل, mon programme préféré à la télévision. تعالوا نكتب هالجملة. أنا بعرف أنتو شاطرين. Je يعني أنا. Regarde. Ou je regarde la télévision. يعني أشاهد التلفاز. Je regarde mon programme. Programme. C'est pour quel mot programme s'écrit avec double M. Mon programme préféré. Préféré, يعني المفضل. فيه ثلاثة E accent aigu. Mon programme préféré à la télé. À la télé, يعني à la télévision. الكل حق تقولوا la télé, c'est pas faux, c'est juste.
منه غلط صح. دونك رح ارجع اقرا اخر جمله. Je regarde ou شاهد. Je vais encadrer regarde pour vous rappeler que c'est un verbe. انه هو فعل. Je regarde mon programme. Programme يعني برنامج. Mon programme c'est un nom masculin لانه قلت mon programme. Masculin singulier. Mon programme préféré. Préféré adjectif يعني صفة. المفضل. Mon programme préféré à. تذكركم ب à. قلت لكم عنا قبل بمرة انه اسمها préposition. À la télé ou bien à la télévision. ما تنسوا ابدا. N'oubliez jamais de mettre le point, le signe de ponctuation, يعني le point à la fin de la phrase. Je regarde mon programme préféré à la télé. Voilà, هيدا اللي تعلمناه لليوم. تعلمنا انه la salle de séjour peut comporter un fauteuil confortable, يعني fauteuil مريح. كنبيات مريحين. فينا نقول fauteuil, فينا نقول canapé. Une table basse, طاولة واطية. Une télévision, وبالأخير ألفنا جملة مع بعضنا. Je regarde mon programme préféré à la télévision. Et vous, quel est votre programme préféré? مدرستي؟ Une télévision. Un fauteuil. Une table basse. La famille. هلا بدي منكم بس تنتقلوا معي بالاخير على الصوره يلي علقت لكم اياها. سي ليلوستراسيون دون سال دو سيجور. من هيك انا كتبت او كان مكتوب اون سال دو سيجور. هيدي هي لا سال دو سيجور. كم فو فويي مثل ما شايفين جاي اون فامي وعائله عم بتقضي وقت. ما عندهم زوار, هن مع بعضهم قاعدين. il y a la télévision, il y a le papa qui lit son journal, il y a la maman qui joue avec la petite fille. On peut voir même un chat. On peut voir le canapé ou le fauteuil, مثل ما شايفين. حتى ممكن تلاقوا ألعاب وبعض الكتب. أنا بالنهاية أكيد بدي أطلب منكم إنه كل يوم تساعدوا الماما, حتى لو كنتوا صغار, إنه ترتبوا منيح لا سال دو سيجور تما تتكركب بالغراض. لو هي غرفة بنقعد كلنا فيها, بس لازم أكيد نحافظ على نظافة وترتيب بالبيت تبعونا, notre maison. وهيك أصدقائي بكون وصلت لآخر حلقتنا لليوم عن لا سال دو سيجور. بدي منكم تنطروني بالحلقات اللي جاية لأنه رح نتابع أكيد نوتخ تيم وبكلمات كتير مفيدة ورح تكون حلقات كتير رح تحبوها بوعدكم. بدي أطلب منكم أنه ما تنسوا أكيد تتواصلوا معي على الفيسبوك, تخبروني آرائكم أو تبعتوا لي صور. Et à la fin je vous dis au revoir. Famille, je l'aime bien. Ma famille, je l'aime bien. Ma maman me donne des câlins. Mon papa joue souvent avec moi. Lorsque mon grand frère n'est pas occupé, il m'aide à ranger tous mes jouets. Lorsque ma petite sœur se met à pleurer, je l'embrasse du fond du cœur. Quand tous mes cousins sont là, nous allons tous au cinéma. Ma famille, je l'aime bien. Ma famille, je l'aime bien.